بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اچھا، یہ بندش ہے، نحوست ہے، اس کا دل دماغ باندھ دیا گیا ہے، یا علم تعلیم کا سلسلہ وہ باندھ دیا گیا ہے، تو کسی قسم کا بھی علم کوئی بند کر دیا گیا ہے، یا کوکھ کا باندھنا جیسے اولاد کی بندش وہ ہے، کاروبار باندھ دیا گیا ہے، کسی کا رزق باندھ دیا گیا ہے، تو اس کے لیے یہ انتہائی ہی طاقتور اور اثر پر تاثیر والا یہ عمل ہے۔ آپ نے اس کو سننا اس طریقے سے ہے کہ سر آپ کا شمال کی طرف ہو، پاؤں جنوب کی طرف ہو، لیٹ کے ہینڈ فری لگا کے مکمل یکسوئی کے ساتھ سننا ہے، اور اس دوران آپ کو بلائے کوئی نہ، ہلکی سی آنکھیں بند کرو گے۔ ہلکی سی جب آنکھیں بند کرو گے تو آپ کو ایک چیز اپنے کنٹرول میں لے لے گی، آپ کے جسم پہ بہت زیادہ بوجھ آ جائے گا، نیند بہت زیادہ آئے گی، آپ کے ہڈیوں کے جوڑ کھل جائیں گے، اور پاؤں کے راستے سر سے پورے جسم سے ہوتے ہوئے پاؤں کے راستے سے کوئی چیز نکلتی محسوس ہوئے گی، آپ کو ہلکی ہلکی گرمائش محسوس ہوگی آپ کو۔ تو جو بھی اگر برے اثرات ہیں، کوئی اس طرح کوئی درد مرد ہے، تو انشاءاللہ وہ فضل خدا وہ بھی جائے گی۔ تو پانی آپ نے پاس رکھ لینا ہے۔ بہتر یہ بھی ہوگا کہ آپ عطر پاس رکھ لیں، اس سے بہتر یہ ہوگا کہ آپ اگربتی اپنے پاس رکھ لیں۔ جب یہ مندرہ اینڈ ہوگا تو آخر میں پانی بھی دم کر لیں، اگربتیوں کو بھی دم کر لیں، اور عطر کو بھی دم کر لیں۔ اگربتی روزانہ ایک رات کو مغرب کے وقت سلگا دیا کریں، جہاں پورے گھر میں اس کی خوشبو جائے۔ عطر بھی آپ گھر میں بھی لگا سکتے ہیں، اور عطر جن جن لوگوں پہ اثرات ہے، گھر کے جن افراد پہ وہ اثر ہے، وہ عطر استعمال کریں، اور جس پہ زیادہ گہرے ہیں وہ تو ہر وقت معطر رہے۔ کاروبار والی جگہ پہ بھی عطر تھوڑا سا وہ لگا دیں، اور یہ عطر، پانی اور اگربتیاں آپ نے روزانہ ان کو دم کرنا ہے۔ جب یہ سننا ہے تو اس وقت دم کرنا ہے، پانی بھی اسی طریقے سے، پانی سب پئیں، تو اللہ پاک کرم فرمائے گا انشاءاللہ، یہ سب اللہ کے فضل و کرم سے ٹھیک ہو جائے گا۔ پھر بھی کوئی بات ایسی رہ جائے تو وہ آپ کمنٹس میں پوچھ سکتے ہیں، سب کا فائدہ ہو جائے گا، یا پھر واٹس ایپ پہ پوچھ لیں، بتا دیا جائے گا کہ اس طریقے سے سن لیں۔ اللہ پاک کرم فرمائے۔ اگر آپ کو پہلے دم سے ہی جو میں نے بتا دیا ایسا محسوس ہو، میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں، زیادہ سے زیادہ لوگوں کو شیئر کریں، تاکہ لوگ فیک لوگوں سے بچ سکیں، اور میرا چینل کا وہ بیل آئیکن والا بٹن ضرور دبا لیں، کیونکہ میری ویڈیو، میری ہی آواز، میرا ہی تھم نیل، میرا ہی پوری تصویر اور میری ہی آواز لوگوں نے اپنے چینل پہ وہ کیا، اپنے چینل بنائے ہوئے ہیں، تو وہ غلط ہے۔ میرے صرف 2 چینل ہیں، @امید5، اور دوسرا ہے آن لائن وظیفہ ٹی وی۔ تو اس کے علاوہ میرا کوئی اپنا چینل نہیں ہے، اور کسی سے کوئی رابطہ واسطہ نہیں ہے قطعاً کے لیے، نہ ہی میرا کوئی شاگرد ہے۔ استاد تو میرے ہیں لیکن شاگرد میرا کوئی نہیں ہے۔ تو میری دعا ہے اللہ پاک سے کہ اللہ پاک آپ کی تمام پریشانیاں جو بھی ہے، اللہ پاک اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کے صدقے، پانچ تن پاک کے صدقے، اللہ پاک ان سے نجات عطا فرمائے۔ ابھی چلتے ہیں عمل کی طرف۔ دتا پیر استاد مینو یہ علم پڑھا، رکھ بھروسہ رب تے یقین خوب ادا، کرم اللہ دی ذات پاک دا، دعا رسول پاک دی مندرہ علی المرتضی دا، خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو کرے ہر ڈر خوف تو بے پرواہ، چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا، یا علی یا علی یا علی یا علی، تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی، گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ، لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش ہواش دیوے گواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹتے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈھائے نہ علی المرتضی دا، مار بگاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو، باندھ دو ہر راہ پہلوان جادوگر، دیوی دیو جن شیطان کے وار کو، جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ، قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے، میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے، مندرا شاہ علی دا، جن بھوت چڑیل ہمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈھائے،
قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موذی جادوگر کا عقل جہل ہے۔ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موذی جادوگر کو جلا کر راکھ بنائے۔ قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موذی کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈھال، کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرہ علی المرتضادہ پل وچ ہر درد مرد سودش ویرس فاضل چربی دیوے اڑا، ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا، ددری مروڑی پتھری ہر غدود دیوے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، دیوے جت ہر میدان دی، نعرہ مارے لیدا یا علی یا علی یا علی، یا علی جادوگر دی نگری دے کر تباہ، تارے اس کی توڑ الٹی دے پلٹا، کلام زبان کوکھ اس کی بن چھت دے زمین میں دبا، لاوے لیب جادو ٹونے خناس نظر بادہ، چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا ہسار دا، جادو کرانے والے کو کاری ضرب لگا، سانسیں اس کی روک جٹ پٹ دے خاک میں ملا، نال خیال تکاں جس نو ہو جامن اسان خطا، نا علی المرتضادہ ہر میدان دیوے کڑکا پا، اے لکھ پڑھ پھونکاں جس نو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا، یا علی یا علی یا علی میری مدد کو آ، دروئی پیر محمد اسماعیل نظامی دی، کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو، سنو فریاد مولا علی مشکل کشا علی، بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ،
ਦਿੱਤਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਮੈਨੂੰ ਇਹੋ ਇਲਮ ਪੜ੍ਹਾ, ਰੱਖ ਭਰੋਸਾ ਰੱਬ ਤੇ ਯਕੀਨ ਖੂਬ ਦਾ, ਕਰਮ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦਾ, ਦੁਆ ਰਸੂਲੇ ਪਾਕ ਦੀ, ਮੁੰਦਰਾ ਅਲੀ ਅਲ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ, ਹੁਦਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਦਾ, ਟਾਲੇ ਹਰ ਮੁਸੀਬਤ ਮੁਸ਼ਕਲ ਤੂਫਾਨ ਨੂੰ, ਕਰੇ ਹਰ ਡਰ ਖੌਫ ਤੋਂ ਬੇਪਰਵਾਹ, ਚਲੇ हर बार इलम तीर तलवार तो लए बचा, या अली या अली या अली या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी, घेरा है दुश्मनों ने लगाओ चोट, ला इलाहा दी चलाओ इल्लल्लाह दा तीर, जालिम जाबर दी थी ना कारोबार दे कर तबाह, दिल दिमाग उसका बांध होश हवाश देवे उड़ा, दिल दिमाग उसका बांध होश हवाश देवे गवा, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर डाए ना अली अल मुर्तज़ा दा, मार भगाओ सारे जगत भगत सगत हनुमान को, बांध दो हर राह पहलवान जादूगर, देवी दियो जिन शैतान के वार को, पल से पहले दूर भगाओ, कदम कदम पर गिरता सड़ता मरता जाए, मेरे इल्म और अमल की राह में जो भी आए, मुंदरा शायली दा जन भूत चुड़ैल हमजाद काफर मूजी जादूगर का हर वार ढाए, कुल हु अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद का नेज़ा मूजी जादूगर का कलेजा हलाए, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलील अजीम की चंगारी, जादू जनात हर मूजी जादूगर को जलाकर राख बनाए, कुल औज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास, अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नाति वन नास की कमान से नादे अली का तीर चला के, हक अली शेर जली का बिरद पका के, मूजी जादूगर को कहूँ देखा मेरे पीर अली के मुंदरे का कमाल, यही मेरा खंजर यही मेरी ढाल, करम खुदा से देखता जाऊँ पीर अली की कारी ज़रब की चोट का तमाशा, मुंदरा अली अल मुर्तज़ा दा पल विच हर दर्द मर्द सोदिश वायरस फादल चरबी देवे उड़ा, डंग जहर कीड़िया सपोलिया नु लावे भा, ददरी मरोड़ी पथरी हर गुदूद देवे जला, तालब ते मतलूब नु हुब की तस्बी में ला, रोक टोक सब झटक दे इसी पल में दे मिला, गए गवाचे भूले बिसरे को फिल फोर खैंच ला, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले खोले रिज़्क़न मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क़ मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला,
کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، دے بے جت ہر میدان دی نعرہ مار علی دا، یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کر تباہ، دل دماغ یا علی جادوگر دی نگری دے کر تباہ، تاریں اس کی توڑ الٹی دے پلٹا، کلام زبان کوکھ اس کی بن چھہت دے زمین میں دبا، لاوے لیب جادو ٹونے خناس نظر بادا، چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا حسار دا، جادو کرانے والے کو کاری ضرب لگا، سانسیں اس کی روک جٹ پٹ دے خاک میں ملا، نال خیال تکاں جسنو ہو جامن اسان خطا، نا علی المرتضی دا ہر میدان دیوے کڑکا پا، اے لکھ پڑ پھونکاں جسنو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا، یا علی یا علی یا علی میری مدد کو دروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو، سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ، دتا پیر استاد مینو ایہو علم پڑھا، رکھ بھروسہ رب تے یقین خوب دا، کرم اللہ دی ذات پاک دا، دعا رسول پاک دی، مندرا علی المرتضی دا، ہدا پیر استاد دا، ٹالے ہر مصیبت مشکل طوفان نو، کرے ہر ڈر خوف تو بے پرواہ، چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا، یا علی یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی، گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی، چلاؤ اللہ دا تیر، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ باندھ اس کا ہوش آواز دیوے گنواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹتے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے کہر ڈھائے نا علی المرتضی دا، مار بگاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو، باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ، قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے، میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے، مندرا شاہ علی دا جن بھو چڑیل حمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈائے، قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موزی جادوگر کا کلیجہ ہلائے، لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے، قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موزی جادوگر کو کہوں، دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈھال، کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرا علی المرتضی دا پل وچ ہر درد مرد سوزش وائرس فاضل چربی دیوے اڑا، ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے با، ددری مروڑی پتھری ہر غدود دیوے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق دے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی،
کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دیوے جت ہر میدان دی نعرہ مارے لی دا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کر تباہ تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کو اس کی بن چھت دے زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر وعدہ چڑھاوے رنگ ہے تل کرسی دا نال مارے جندرا حسار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جسنو ہو جامن اسان خطا نالی المرتضی دا ہر میدان دیوے کڑکا پا اے لکھ پٹ پھونکاں جسنو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا یا علی یا علی یا علی میری مدد کو دروہی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کوشا علی بحق لا الہ الا اللہ دتا پیر استاد مینوں اے علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب ادا کرم اللہ دی ذات پاک دا دعا رسول پاک دی مندر علی المرتضی دا خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان نو کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا یا علی یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا باندھ ہو شہواش دیوے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹتے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈھائے نا علی المرتضی دا مار بگاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ علی دا جن بھو چڑیل حمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈائے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد کا نیزہ موزی جادوگر کا عقل جہلائے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے قل اعوذ برب الناس ملک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے نادے علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موزی کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال یہی میرا خنجر یہی میری ڈھال کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا مندرا علی المرتضی دا پل وچ ہر درد مرد سودش ویرس فاضل چربی دیوے اڑا ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا ددری مروڑی پتری ہر غدود دیوے جلا طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچلا توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ
توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دل توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دیوے جت ہر میدان دی نعرہ مارے لیدا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کرتبا تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کوکھ اس کی بن چھہت دے زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بندہ چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا ہزار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جسنو ہو جامن اسان خطا نا علی المرتضی دا ہر میدان دیوے کڑکا پا اے لکھ پڑھ پھونکاں جسنو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا یا علی یا علی یا علی میری مدد کو آ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ ਦਿੱਤਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਮੈਨੂੰ ਇਹੋ ਇਲਮ ਪੜ੍ਹਾ ਰੱਖ ਭਰੋਸਾ ਰੱਬ ਤੇ ਯਕੀਨ ਖੂਬ ਦਾ ਕਰਮ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦਾ ਦੁਆ ਰਸੂਲੇ ਪਾਕ ਦੀ ਮੁੰਦਰਾ ਅਲੀ ਅਲ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਹੁਦਾ ਪੀਰ ਉਸਤਾਦ ਦਾ ਟਾਲੇ ਹਰ ਮੁਸੀਬਤ ਮੁਸ਼ਕਲ ਤੂਫਾਨ ਨੂੰ ਕਰੇ ਹਰ ਡਰ ਖੌਫ ਤੋਂ ਬੇਪਰਵਾਹ ਚਲੇ ਹਰ ਵਾਰ ਇਲਮ ਤੀਰ ਤਲਵਾਰ ਤੋਂ ਲਏ ਬਚਾ या अली या अली या अली या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी घेरा है दुश्मनों ने लगाओ चोट ला इलाहा दी चलाओ इल्लल्लाह दा तीर जालिम जाबर दी थी ना कारोबार दे करतबा दिल दिमाग उसका बांध होश हवाश देवे उड़ा दिल दिमाग उसका बांध होश हवाश देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाटते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना अली अल मुर्तज़ा दा मार भगाओ सारे जगत भगत सगत हनुमान को बांध दो हर राह पहलवान जादूगर देवी दियो जिन शैतान के वार को पल से पहले दूर भगाओ कदम कदम पर गिरता सड़ता मरता जाए मेरे इल्म और अमल की राह में जो भी आए मुंदरा शाह अली दा जन भूत चुड़ैल हमजाद काफर मूजी जादूगर का हर वार ढाए कुल हु अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहु कुफुवन अहद का नेज़ा मूजी जादूगर का कलेजा हलाए ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलील अजीम की चंगारी जादू जनात हर मूजी जादूगर को जलाकर राख बनाए कुल औज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नाति वन नास की कमान से नादे अली का तीर चला के हक अली शेर जली का बिरद पका के मूजी जादूगर को कहूँ देखा मेरे पीर अली के मुंदरे का कमाल यही मेरा खंजर यही मेरी ढाल करम खुदा से देखता जाऊँ पीर अली की कारी ज़रब की चोट का तमाशा
ਮੁੰਦਰਾ ਅਲੀ ਅਲ ਮੁਰਤਜ਼ਾਦਾ ਪਲ ਵਿੱਚ ਹਰ ਦਰਦ ਮਰਦ ਸੋਦਿਸ਼ ਵਾਇਰਸ ਫਾਜ਼ਲ ਚਰਬੀ ਦੇਵੇ ਉਡਾ ਡੰਗ ਜ਼ਹਿਰ ਕੀੜਿਆਂ ਸਪੋਲਿਆਂ ਨੂੰ ਲਾਵੇ ਭਾ ਦਦਰੀ ਮਰੋੜੀ ਪਤਰੀ ਹਰੀ ਹਰ ਗਦੂਦ ਦੇਵੇ ਜਲਾ ਤਾਲਬ ਤੇ ਮਤਲੂਬ ਨੂੰ ਹੁਬ ਕੀ ਤਸਬੀਹ में ला रोक टोक सब झटक दे इसी पल में दे मिला गए गवाचे भूले बिसरे को फिल फोर खैंच ला तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्खीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह देवे जित हर मैदान दी नारा मार अली दा या अली या अली या अली या अली जादूगर दी नगरी दे कर तबाह दिल दिमाग या अली जादूगर दी नगरी दे कर तबा तारे उसकी तोड़ उल्टी दे पलटा कलाम ज़बान कोख उसकी बन छेहत दे ज़मीन में दबा लावे लेब जादू टूणे खनास नजर बादा चढ़ावे रंग तल कुर्सी दा नाल मारे जंदरा हसार दा जादू कराने वाले को कारी जरब लगा सांसें उसकी रोक झटपट दे खाक में मिला नाल ख्याल तका जिसनु हो जामन उसान खता ना अली अल मुर्तज़ा दा हर मैदान देवे कड़का पा ए लिख पड़ फूंका जिसनु खड़ा खलोता रंग देवे बटा या अली मेरी मदद को द्रुई पीर मोहम्मद इस्माइल निजामी दी कुका खिदर ख्वाज नू नाल मेहतर इलियास नू सुनो फरियाद मौला अली मुश्किल कुशा अली बहक ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह दिता पीर उस्ताद मैनू एहो इलम पढ़ा रख भरोसा रब ते यकीन खूब अदा करम अल्लाह दी जात पाक दा द्वार रसूले पाक दी मुंदरा अली अल मुर्तज़ा दा हुदा पीर उस्ताद दा टाले हर मुसीबत मुश्किल तूफान नू करे हर डर खौफ तो बेपरवाह चले हर बार इलम तीर तलवार तो लए बचा या अली या अली या अली या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी घेरा है दुश्मनों ने लगाओ चोट ला इलाहा दी चलाओ इल्लल्लाह दा तीर जालिम जाबर दी थी ना कारोबार दे करतबा दिल दिमाग बांध इसका होश आवाज देवे गंवा कदम इसके तोड़ उल्टी खाटते लटा साया फिरे मौत दा एक झटका शदीद लगा जालिम जाबर काफर ते कहर ढाए ना अली अल मुर्तज़ा मार भगाओ सारे जगत भगत सगत हनुमान को बांध दो हर राह
پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ، قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے، میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے، مندرا شاہ لیدہ جن بھو چڑیل حمزاد کافر موزی جادوگر کا ہر وار ڈائے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موزی جادوگر کا کلیجہ ہلائے، لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے، قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موزی جادوگر کو کہوں، دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈھال، کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرا علی المرتضادہ پل وچ ہر درد مرد سوزش وائرس فاضل چربی دیوے اڑا، ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے با، ددری مروڑی پتھری ہر غدود دیوے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق دے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، دیوے جت ہر میدان دی، نعرہ مارے لیدا یا علی یا علی یا علی یا علی، جادوگر دی نگری دے کر تباہ، تارے اس کی توڑ الٹی دے پلٹا، کلام زبان کوکھ اس کی بن 6 ہاتھ دے زمین میں دبا، لاوے لیب جادو ٹونے خناس نظر بادہ، چڑھاوے رنگ ہے تل کرسی دا، نال مارے جندرا حسار دا، جادو کرانے والے کو کاری ضرب لگا، سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا، نال خیال تکاں جس نو ہو جامن اسان خطا، نالی المرتضادہ ہر میدان دیوے کڑکا پا، اے لکھ پٹ پھونکاں جس نو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا، یا علی یا علی یا علی میری مدد کو، دروہی پیر محمد اسماعیل نظامی دی، کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو، سنو فریاد مولا علی مشکل کشا علی، بحق لا الہ پیر استاد مینوں ایہو علم پڑھا، رکھ بھروسہ رب تے یقین خودا، کرم اللہ دی ذات پاک دا، دوار سلے پاک دی، مندرہ علی المرتضیٰ دا،
خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی گیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر ظالم جابر دین تھی نہ کاروبار دے کرتبا دل دماغ اس کا باندھ ہو شہباش دے بے گبا قدم اس کے توڑ الٹی کھاٹتے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے کہر ڈھائے نائلی المرتضادہ مار بگاؤ سارے جگت بگت سگت ہنومان کو باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ علیدہ جن بو چڑیل حمزاد کافر موذی جادوگر کا ہر وار ڈھائے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موذی جادوگر کا کلیجہ ہلائے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موذی جادوگر کو جلا کر راکھ بنائے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے موذی جادوگر کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال یہی میرا خنجر یہی میری ڈھال کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا مندرا علی المرتضادہ پل وچ ہر درد مرد سوزش وائرس فاضل چربی دیوے اڑا ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا ددری مروڑی پتھری ہر گدود دیوے جلا طالب تے مطلوب نو حب کی تسبیح میلا روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل لوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل لوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل لوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل لوں بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دیوے جت ہر میدان دی نعرہ مار علی دا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کر تباہ تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کوکھ اس کی بن 6 حد زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بادا چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا سار دا
जादू कराने वाले को कारी ज़रब लगा, सांसें उसकी रोक झटपट दे खाक में मला, नाल ख्याल टका जिसनु हो जामन उसान खता, नालियल मुर्तज़ादा हर मैदान देवे कड़का पा, ए लिख पढ़ फूंका जिसनु खड़ा खलोता रंग देवे बटा, या अली या अली या अली या अली मेरी मदद को द्रोही पीर मोहम्मद इस्माइल निजामी दी, कूका खिजर ख्वाज नू नाल मेहतर इलियास नू सुनो फरियाद मौला अली, मुश्किल कुशा अली बहक ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। दिता पीर उस्ताद मैनू एहो इलम पढ़ा, रख भरोसा रब ते यकीन खूब अदा, करम अल्लाह दी जात पाक दा, द्वार सुले पाक दी मुंदरा अली अल मुर्तज़ा दा, खुदा पीर उस्ताद दा टाले हर मुसीबत मुश्किल तूफान, करे हर डर खौफ तो बेपरवाह, चले हर वार इलम तीर तलवार तो ले बचा, या अली या अली या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी, गेरा है दुश्मनों ने लगाओ चोट, ला इलाहा दी चलाओ इल्लल्लाह दा तीर, जालम जाबर दीन थी ना कारोबार दे कर तबा, दिल दिमाग इसका बांध हो शहबाश देवे गवा, कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा, साया फिरे मौत दा एक झटका शदीद लगा, जालम जाबर काफर ते कहर ढाए ना अलियल मुर्तज़ादा, मार भगाओ सारे जगत भगत सगत हनुमान को, बांध दो हर राह पहलवान जादूगर देवी दियोजन शैतान के वार को पल से पहले दूर भगाओ, कदम कदम पर गिरता सड़ता मरता जाए, मेरे इल्म और अमल की राह में जो भी आए, मुंदरा शाह अलीदा जन बू चुड़ेल हमजाद काफर मूदी जादूगर का हर वार ढाए, उल्हु अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद का नेजा मूदी जादूगर का कलेजा हलाए, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अजीम की चिंगारी, जादू जनात हर मूदी जादूगर को जलाकर राख बनाए, कुल औज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास, अल्लाज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नाति वन नास की कमान से नादे अली का तीर चला के, हक अली शेर जली का विरद पका के मूजी जादूगर को कहूँ, देखा मेरे पीर अली के मुंदरे का कमाल, यही मेरा खंजर यही मेरी ढाल, करम खुदा से देखता जाऊं पीर अली की कारी ज़रब की चोट का तमाशा, मुंदरा अली अल मुर्तज़ादा, पल विच हर दर्द मर्द सोजश वायरस फादल चर्बी देवे उड़ा, डंग जहर कीड़िया स्पोलिया नु लावे भा, ददरी मरोड़ी पथरी हर गुदूद देवे जला, तालब ते मतलूब नु हुब की तस्बी मेला, रोक टोक सब झटक दे इसी पल में दे मला, गए गवाचे भूले बिसरे को फिल फोर खैंचला, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्खीर खलक दी हर रा, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्खीर खलक दी हर रा, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर रा, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर रा, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर राह, इलम इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह, तोड़े हर नहौसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी, खोले रिज्क मखलूक ते तस्कीर खलक दी हर राह, इलम अमल नू बख्शे खूब जला, खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह,
توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق دے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ دے وے جت ہر میدان دی نعرہ مار علی دا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کر تباہ تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کوکھ اس کی بن 6 حد زمین میں دبا لاوے لیب جادو ٹونے خناس نظر بادا چڑھاوے رنگ ایتل کرسی دا نال مارے جندرا ساردا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جس نو ہو جامن اسان خطا نالی المرتضی دا ہر میدان دیوے کڑکا پا اے لکھ پڑ پھونکاں جس نو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا یا علی یا علی یا علی یا علی میری مدد کو دروہی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کوشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ دتا پیر استاد مینوں ایہو علم پڑھا رکھ بھروسہ رب تے یقین خوب دا کرم اللہ دی ذات پاک دا دعا رسول پاک دی مندرہ علی المرتضی دا خدا پیر استاد دا ٹالے ہر مصیبت مشکل طوفان کرے ہر ڈر خوف تو بے پرواہ چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا یا علی یا علی یا علی یا علی تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی گھیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ دل دماغ اس کا بند ہوش واش دے وے گواہ قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا ظالم جابر کافر تے قہر ڈائے نہ علی المرتضی دا مار بگاؤ سارے جگت بگت سگت ہنومان کو باندھو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ قدم قدم پر سڑتا قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے مندرا شاہ علی دا مندرا شاہ علی دا جن بو چڑیل حمزاد کافر موتی جادوگر کا ہر وار ڈائے قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نظام مودی جادوگر کا کلیجہ ہلائے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے نادے علی کا تیر چلا کے حق علی شیر جلی کا ورد پکا کے مودی جادوگر کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال یہی میرا خنجر یہی میری ڈھال کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا مندرہ علی المرتضی دا پل بچ ہر درد مرد سودش ویرت فاضل چربی دے بے اڑا ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا ددری مروڑی پتری ہر گدود دے بے جلا طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا گئے گواچے بولے بسرے کو فیل فور کھینچ لا توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ
کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، دیوے جت ہر میدان دی نعرہ مارے لی دا، یا علی یا علی یا علی یا علی، جادوگر دی نگری دے کر تباہ، تارے اس کی توڑ الٹی دے پلٹا، کلام زبان کو کس کی بن 6 حد دے زمین میں دبا، لاوے لیب جادو ٹونے خناس نظر بادا، چڑھاوے رنگ ایتل کرسی دا، نال مارے جندرا ہسار دا، جادو کرانے والے کو کاری ضرب لگا، سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا، نال خیال تکا جسنو ہو جامن اسان خطا، نا علی المرتضی دا ہر میدان دیوے کڑکا پا، اے لکھ پڑ پھونکا جسنو کھڑا کھلوتا رنگ دیوے بٹا، یا علی یا علی یا علی یا علی، میری مدد کو آدروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکا خضر خواج نو، نال مہتر الیاس نو، سنو فریاد مولا علی، مشکل کوئی شاہ علی، بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ، دیتا پیر استاد مینو ایہو علم پڑھا، رکھ بھروسہ رب تے یقین خوب دا، کرم اللہ دی ذات پاک دا، دعا رسول پاک دی، مندرا علی المرتضی دا، خدا پیر استاد دا، ٹالے ہر مصیبت مشکل طوفان نو، کرے ہر ڈر خوف تو بے پرواہ، چلے ہر وار علم تیر تلوار تو لے بچا، یا علی یا علی یا علی یا علی، تیرا نام پکاروں ہر دم ہر گھڑی، گیرا ہے دشمنوں نے لگاؤ چوٹ، لا الہ دی چلاؤ الا اللہ دا تیر، ظالم جابر دی تھی نہ کاروبار دے کر تباہ، دل دماغ اس کا باندھ ہوش حواش دیوے گنواہ، قدم اس کے توڑ الٹی کھاٹ تے لٹا، سایہ پھرے موت دا ایک جھٹکا شدید لگا، ظالم جابر کافر تے قہر ڈائے، نا علی المرتضی دا مار بگاؤ سارے جگت بھگت سگت ہنومان کو، باندھ دو ہر راہ پہلوان جادوگر دیوی دیو جن، شیطان کے وار کو پل سے پہلے دور بگاؤ، قدم قدم پر گرتا سڑتا مرتا جائے، میرے علم اور عمل کی راہ میں جو بھی آئے، مندرا شاہ علی دا، مندرا شاہ علی دا، جن بو چڑیل حمزاد کافر موزی جادوگر ہر وار ڈائے، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد کا نیزہ موزی جادوگر کا کلیجہ ہلائے، لا حول ولا قوت الا باللہ العلی العظیم کی چنگاری، جادو جنات ہر موزی جادوگر کو جلا کر راکھ بنائے، قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنات والناس کی کمان سے ناد علی کا تیر چلا کے، حق علی شیر جلی کا ورد پکا کے، موزی جادوگر کو کہوں دیکھا میرے پیر علی کے مندرے کا کمال، یہی میرا خنجر یہی میری ڈھال، کرم خدا سے دیکھتا جاؤں پیر علی کی کاری ضرب کی چوٹ کا تماشا، مندرا علی المرتضی دا، پل وچ ہر درد مر سوزش وائرس فاضل چربی دیوے اڑا، ڈنگ زہر کیڑیاں سپولیاں نو لاوے بھا، ددری مروڑی پتھری ہر غدود دیوے جلا، طالب تے مطلوب نو حب کی تسبیح میں لا، روک ٹوک سب جھٹک دے اسی پل میں دے ملا، گئے گواچے بھولے بسرے کو فل فور کھینچ لا، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی، کھولے رزق مخلوق تے تذکیر خلق دی ہر راہ، علم عمل نو بخشے خوب جلا، کھولے دل دماغ تے کرے ہر غیب تو آگاہ، توڑے ہر نحوست بندش بخت
बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक दे तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गायब तो आगाह देवे जित हर मैदान दी नारा मार अली दा या अली या अली या अली या अली जादूगर दी नगरी दे कर तबाह तारे उसकी तोड़ उल्टी दे पलटा कलाम ज़बान कोख उसकी बन छे हद दे ज़मीन में दबा लावे लेप जादू टूने खनास नजर बादा चढ़ावे रंग तल कुर्सी दा नाल मारे जंदरा हसार दा जादू कराने वाले को कारी जरब लगा सांसें उसकी रोक झटपट दे खाक में मला नाल ख्याल तका जे सुन हो जामन उसान खता ना लियल मुर्तजादा हर मैदान देवे कड़का पा ए लिख पढ़ फूंका जे सुन खड़ा खलोता रंग देवे बटा या अली मेरी मदद को आदरुई पीर मोहम्मद इस्माइल निज़ामी दी कुका खिदर ख्वाज नु नाल मेहतर इलियास नु सुनो फरियाद मौला अली मुश्किल कुशा अली बहक ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह दिता पीर उस्ताद मैनू एहो इलम पढ़ा रख भरोसा रब ते यकीन खूब दा करम अल्लाह दी जात पाक दा द्वार सुले पाक दी मुंदरा अली अल मुर्तजा दा हुदा पीर उस्ताद दा टाले हर मुसीबत मुश्किल तूफान नू करे हर डर खौफ तो बेपरवाह चले हर वार इलम तीर तलवार तो लय बचा या अली तेरा नाम पुकारूं हर दम हर घड़ी घेरा है दुश्मनों ने लगाओ चोट ला इलाहा दी चलाओ इल्लल्लाह दा तीर जालम जाबर दी थी ना कारोबार दे कर बाद दिल दिमाग इसका बांध होश आवाश देवे गवा कदम इसके तोड़ उल्टी खाट ते लटा साया फिरे मौत दायक झटका शदीद लगा जालम जाबर काफर ते कहर डाए ना अल मुर्तज़ा मार भगाओ सारे जगत बगत सगत हनुमान को बांधो हर राह पहलवान जादूगर देवी दियो जिन शैतान के वार को पल से पहले दूर भगाओ कदम कदम पर गिरता सड़ता मरता जाए मेरे इलम और अमल की राह में जो भी आए मुद्रा शाह अलीदा जिन भूत चुड़ैल हमजाद काफर मुदी जादूगर का हर वार डाए कुल हु अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद का मुजी जादूगर का कलेजा हलाए ला हौला वाला कुव्वता इल्ला बिल्लाहिल अलील अज़ीम की चिंगारी जादू जनात हर मुजी जादूगर को जलाकर राख बनाए कुल आऊज़ु बिरब्बिन नास मालिकिन नास इलाहिन नास मिन शर्रिल वसवासिल खन्नास अल्लज़ी युवस्विसु फी सुदूरिन नास मिनल जिन्नाति वन नास की कमान से नादे अली का तीर चला के हक अली शेर जली का बिरद पका के मोती जादूगर को कहूँ देखा मेरे पीर अली के मुंदरे का कमाल यही मेरा खंजर यही मेरी ढाल करम खुदा से देखता जाऊं पीर अली की कारी जरब की चोट का तमाशा मुंदरा अली अल मुर्तज़ादा पल विच हर दर्द मर्द सोजिश वायरस फादल चरबी देवे उड़ा डंग जहर कीड़े स्पोलिया नु लावे भा ददरी मरोड़ी पथरी हर गुदूद देवे जला तालब ते मतलूब नु हुब की तस्बीह में ला रोग टोक सब झटक देसी पल में दे मला गए ग्वाचे भूले बिसरे को फिल फोर खींच ला तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगाह तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी खोले रिज़्क मखलूक ते तस्कीरे खलक दी हर राह इलम अमल नू बख्शे खूब जला खोले दिल दिमाग ते करे हर गैब तो आगा तोड़े हर नहुसत बंदश बख्त दिल दिमाग इलम सू कारोबार दी
کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غائب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غائب تو آگاہ توڑے ہر نحوست بندش بخت دل دماغ علم سو کاروبار دی کھولے رزق مخلوق تے تسخیر خلق دی ہر راہ علم عمل نو بخشے خوب جلا کھولے دل دماغ تے کرے ہر غائب تو آگاہ دیوے جت ہر میدان دی نارا مار علی دا یا علی یا علی یا علی یا علی جادوگر دی نگری دے کر تباہ تارے اس کی توڑ الٹی دے پلٹا کلام زبان کوکھ اس کی بن 6 حد دے زمین میں دبا لاوے لیب جادو ٹھونے خناس نظر بد دا چڑھاوے رنگ تل کرسی دا نال مارے جندرا حسار دا جادو کرانے والے کو کاری ضرب لگا سانسیں اس کی روک جھٹ پٹ دے خاک میں ملا نال خیال تکاں جسم ہو جامن حسان قطع نا علی المرتضی دا ہر میدان دے وے کڑکا پائے لکھ پڑھ پھونکا جسن کھڑا کھلوتا رنگ دے وے بٹا یا علی یا علی یا علی یا علی میری مدد خواہ دروئی پیر محمد اسماعیل نظامی دی کوکاں خضر خواج نو نال مہتر الیاس نو سنو فریاد مولا علی مشکل کشا علی بحق لا الہ الا اللہ محمد الرسول اللہ